غلام شبير عباسي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. سائين نعت خوان ريڊيو پاڪستان جو نعت خوان آيو سائين سائين حاجي خان پنهور سائين ڪنهن جي ٻچڙن کي مشڪلاتن کان پناهه عطا فرما. او مولا اي ڪريم ايڊووڪيٽ شهباز ڏنو سائين جي او مولا جيڪي مينهون چوري ٿي ويون هن مظلوم کي اهي واپس ملن اها دعا اڄ قبول فرما. فيض محمد ڀنڊ سائين جا ٻيڙا پار فرما. او مولا. او مولا جيڪي ڪينال اهي پنجاب وارا ڪينال ٿا ڪڍن، سنڌوء تي ڌاڙو ٿا هڻن، اهي ڪينال ڪڏهن به نه ڪڍي سگهن، سنڌو درياء سنڌ جو آ، اها دعا قبول فرما. او مولا اي ڪريم جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما، بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. سائين ڀورل شاهه سان جيڪي فقير آيو ان جا ٻچا گهر آباد فرما. صحافي حاڪم علي رند سائين جا ٻچا گهر آباد فرما. او مولا سڄي پاڪستان ۾. سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، فلسطين ۾، مصر ۾، گهر گهر ۾ لک صلواتون ٿين، امان زينب جي چادر جو واسطو ٿي اها دعا قبول فرما. محمد اسلم پٺاڻ سائين جا ٻچا گهر آباد فرما. غلام شبير آرائين سائين جا ٻچا گهر امڙيون نياڻيون آباد فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.